هل يقع الطلاق لمن يتلفظ علي الطلاق ولا علي الحرام؟ الطلاق المعلق يسمونه، البعض يسميه الطلاق المعلق، اذا عملتي كذا انت طالق، اذا ما سويتي كذي انت طالق. هل يقع الطلاق؟ المادة رقم 105، رقم 151 لسنه 1984 من قانون الاحوال الشخصيه، من قانون الاحوال الشخصية. هذا الطلاق لا يقع حتى يكون منجزا، الطلاق المنجز او الناجز يكون واضح. الطلاق اللي يكون مباشر وواضح، يعني اذا يعني انت طالق بهذا اللفظ يقع الطلاق ويترتب عليه احكام الطلاق. لكن الطلاق المعلق لا يقع، قانون الاحوال الشخصية واضح جدا بان هذا الطلاق المعلق، اذا عملتي كذا او علي الطلاق، مثل ما نشوف المسلسلات العربية او مثل ما نشوف مثل البعض او بعض العبارات الشعبية اللي تقال من بعض الدول الجوار او الدول الشامية او الدول المصرية، هذا الطلاق لا يقع 100% وعلى حسب ما ذكرت بقانون الاحوال الشخصية الكويتي.